إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم.
لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي رضاك مطلوبي إلهي أنت مقصودي رضاك مطلوبي إلهنا أنت مقصودنا رضاك مطلوبنا. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. تقبل الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കു റബ്ബേ. ഞങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസിനെ നീ തട്ടിക്കളയല്ല അല്ലാ. സ്വീകാര്യത നൽകണേ അല്ലാ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. വിഷമങ്ങൾ മാറിക്കിട്ടാനും കല്യാണം ശരിയാകാനും വീടിന്റെ വഴിത്തടസ്സങ്ങൾ മാറിക്കിട്ടാനും ഒക്കെ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹു തആല എല്ലാവർക്കും എല്ലാവിധേനയുള്ള സന്തോഷങ്ങളും നൽകട്ടെ. ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കട്ടെ. വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങളൊക്കെ അല്ലാഹു ദൂരീകരിച്ചു കൊടുക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. അർഹമർറാഹിമീനായ ലോകരക്ഷിതാവായ രാജാതിരാജനായ മലിക്കുൽ മുലൂക്കായ കരുണക്കടലായ അല്ലാഹ്, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് നീ ശമനം നൽകി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനേ. പടച്ച തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ എല്ലാവിധേനയുള്ള ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാ റഹ്മാനേ, ഞങ്ങളുടെ വിഷമങ്ങള്, പ്രയാസങ്ങള്, ദുരിതങ്ങള്, ക്ലേശങ്ങള് എല്ലാം നീ ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, ഞങ്ങളെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട് റബ്ബേ. അല്ലാഹുവേ, തുടക്കത്തിൽ പങ്കെടുക്കുന്നവർ, ലൈവിൽ പങ്കെടുക്കുന്നവർ ആളുകൾ കുറവാണെങ്കിലും ധാരാളം ആളുകളാണ് പടച്ച റബ്ബേ. അതിനുശേഷം ആയിരത്തോളം, ആയിരത്തിൽ കവിഞ്ഞ ആളുകൾ ഞങ്ങളുടെ മജ്ലിസ് കൊണ്ട് ഒരുപാട് സന്തോഷങ്ങൾ കണ്ടെത്തുന്നു. അല്ലാഹ് നിലനിർത്തി കൊടുക്കു റബ്ബേ. വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും മാറ്റിക്കൊടുത്തു ജീവിതത്തിൽ സന്തോഷങ്ങൾ നിറഞ്ഞതാക്കണേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, അവരുടെ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ആരോഗ്യമില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, പൂർണ്ണ ആരോഗ്യം നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ, ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഖൈറു നൽകണേ അല്ലാഹ്. ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാഹ്. അഭിവൃദ്ധികൾ നൽകണേ അല്ലാഹ്. ജോലിയില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ തൊഴിൽ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുടെ വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ദുരിതങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുടെ പ്രയാസങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ച തമ്പുരാനെ, ശാരീരിക, മാനസിക, സാമ്പത്തിക പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവർക്ക് എല്ലാ ഖൈറിന്റെ വാതായനങ്ങളും തുറന്നിട്ട് കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖൈറിന്റെ വാതായനങ്ങൾ തുറന്നിട്ട് കൊടുക്കു റബ്ബേ. മക്കളെ നീ ഞങ്ങളുടെ അവരുടെ പ്രവർത്തനങ്ങൾ കണ്ട് സന്തോഷിക്കുന്ന അവസ്ഥ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ വരുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. സഹായിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എന്തെല്ലാം പ്രയാസങ്ങൾ ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവർ അനുഭവിക്കുന്നുണ്ടോ, എല്ലാ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും മോചനം കൊടുക്കു റബ്ബേ. സലാമത്ത് കൊടുക്കു റഹ്മാനെ. നിന്റെ ഖൈറിന്റെ വാതായനങ്ങൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പ്രവാസികളായ നിരവധി ആളുകളുണ്ട്, അവരുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്തും അഭിവൃദ്ധിയും ഐശ്വര്യങ്ങളും സ്ഥിരതയും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ആമീന ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീന. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على سيدنا محمد والآل أهل البيت سلم.